راغی رمضان اون سروجی پمینا دادے پمنگ در بیسان اون سروجی پمینا دادے پمنگ در بیسان راغی رمضان اون سروجی پمینا دادے پمنگ در بیسان اون سروجی پمینا دادے پمنگ در بیسان رمضان شکر دی چراغ لی رمضان شکر دی چراغ لی او رمضان شکر دی چراغ لی رمضان شکر دی چراغ لی جلدی روان دا پکی دا گٹی میاش دا پکی پورکڑ خپل تاوان دا پکی دا گٹی میاش دا پکی پورکڑ خپل تاوان راغ رمضان اون سروجی پمینا دادے پمنگ در بیسان اون سروجی پمینا دادے پمنگ در بیسان روجہ دا ډیر بختوارا روجہ دا ډیر بختوارا او سارا روجہ دا ډیر بختوارا روجہ دا ډیر بختوارا ټول مومنان کئی پکی ختم ناخلے پہر جماعت کے دا قرآن کئی پکی ختم ناخلے پہر جماعت کے دا قرآن